السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ امن سکون بہترین۔ سنگت مہربانی کیتی کرو، لائک کمنٹ لازمی کیتا کرو۔ ݙیکھو کتنا گرمی ہے، گرمی دے وچ ݙیکھ تے سہی اساں کتنا محنت کریندے سے۔ مہربانی کیتی کرو، ݙیکھو واجہ لائیندے پئے سے۔ بھائی جان بہت گرمی ہے، بہت گرمی ہے۔ کل تے پرسوں او بلا واجہ لائے سے، اڄ اے واجہ لائیندے پئے سے، ݙیکھ گھنو بھائی جان۔ ٹھیک ہے نا، محنت ساݙی ݙٹھی کرو یار، اساں محنت کریندے سے، تساں نہ لائک کریندے وے، نہ کمنٹ کریندے وے۔ مہربانی کیتی کرو، لائک فالو لازمی کیتا کرو۔ ٹھیک ہے، باقی سنگت ساری ٹھیک ہے، فٹ فاٹ ہے۔ مہربانی کیتی کرو، کوئی تھوڑا بہتا غریبیں دے بارے سوچا کرو، لائک تہاکوں ݙیوݨ نال کجھ تھیندا نہیں۔ ٹھیک ہے، مہربانی کیتی کرو، شیئر وی کرن۔ شیئر کرو، کمنٹ کرو، لائک کرو۔ اساں تہاکوں ݙکھیندے تے محنت مزدوری۔ ہاں، اساں ݙیکھو کتنا محنت کریندے سے، اساݙی محنت تساں ایویں ضائع کر سٹیندے وے، کوئی فائدہ کائنی آیا۔ تساں لائک، کمنٹ، شیئر اڳوں تے کیتا کرو، مہربانی کیتی کرو۔ تے لازمی کجھ کیتا کرو نتݨ۔ میرا سویرے مردان the time ہے، جیویں کہ اساں ہݨ اے واجہ لہیندے پئے سے، اے واجہ لہیسوں، مستری سے ݙو، مزدور وی ݙو ہن، محمد کلیم تے محمد علی، مستری محمد عابد تے اجمل۔ اے ݙو مستری واجے کوں لہیندے پئن، کیونکہ تھوڑی بہت دھپ وی ہے، دھپ دے نال جیڑھا نا تھوڑے بہت مشکل تھیسی۔ کھلتا جیڑھا نا اے ݙو بوریں دا بݨیا پئے، ݙو بوریں دا کھلتا بݨائی، اے بݨائی کھڑے، ݙو دا تلے بݨدا پئے، ترائے دا۔ امید کرنا بھئی تہاکوں ویڈیو اچھی لڳسی، اگر اچھی لڳے تاں دوستاں نال شیئر کریسو۔ اساں اپݨے بھراواں وی ݙکھیندے اپݨا ہک جیویں مزدوری والا ماحول، ٹھیک ہے نا؟ ہݨ کیونکہ تھوڑی دیر دے بعد اساں واجہ شروع کریسوں، بھراواں کوں ݙکھلیسوں، جیویں کہ اساں پیپ ݙکھا، پاݨی پیندے پئے سے، سنگت کتے کہ پاݨی پیندے پئے سے۔ ٹھیک ہے نا؟ اے جیڑھا نا واجہ تھوڑا بہت جیڑھا دھپ والا ہے، گرمی اڄ لڳسی۔ گرمی ہے، ہݨ انہاں لے حالات تے اڳوں تے کیا پتہ کیا تھی جائے، تے شروع کر تے کیتا سنگت۔ چلو ٹھیک ہے بھراؤ، حالی اساں کم کریندے کھڑے، تھوڑا بہت ٹائم ملدے اساں تہاکوں ݙکھلیندے سے جو بھئی اساں تہاکوں ہک ݙسیندے سے جو بھئی اساں ہک کم کریندے سے، سمجھے وے نا؟ ایہو جیڑھا ساݙا کم ہوندا تے ہک مشکل تے ہارڈ ہوندا ہے۔ اور تہاکوں کوڑ کیا ماروں، کوڑ تاں ساکوں ݙا نہیں آندا پیا۔